سلام پلیں راج، ہر کجا سلامت بات ئے۔ ما بھئی مرچی اتکگاں اسلام آباد ءَ دا سراں۔ ما زی 11 بجہ چہ کوئٹہ در اتکگاں، دوشی 4 بجہ سر بوتگاں۔ زاہد شاد؟ ہاں، بالکل۔ چے گوشے؟ ژندی نوکی در اتکا و باقی چے دوریں سفر۔ ہوا۔ باقی اسلام آباد ءَ ہرچی کہ پوائنٹ ہستاں، بیا شمارا پیش داراں گوں۔ شرمند چاروکاں، اے اسلام آباد ایں، اے لوک ورثہ، ادا گیشتر پروگرام وغیرہ باں، گشندہ کاہاں بلوچستان ءَ چے یا کہ دگہ نیمگ ءَ چے، شما بازیں جاگہ اشکتگ کہ لوک ورثہ، لوک ورثہ ہمیش ایں۔ باقی ایشی ءَ چہ ابید یک میوزیم اے، کوہنیں سامان وغیرہ ایراں۔ باقی اے کارڈ کہ مارا دستا ایں، اے نور ٹریول، نور ٹریول ءِ گوما شما بیائے گوں، شمارا کہ استیں آل پاکستان ءِ شریں شریں پوائنٹانی سرا با و باقی دیمترا رواں، ما شمارا شوقیں جاگہ پیش داراں۔ سلامت باتے۔ بیا ما شمارا نوں ادا میوزیم ءِ توکا رواں، چیز میزاں پیش داراں۔ لوک ورثہ میوزیم ءَ۔ یا او پارٹی جنگا ایں ادا بھئی واجہ۔ بیا بریں۔ ادا توک ءَ روگ واسطہ ساری ٹکٹ زورگی ایں۔ سنبھال۔ بھئی ادا ما کموکے اتکاں، ادا گوشی 5 منٹ بعد بیا شما ٹکٹ دیں، بلے ادا استاد گانا جنگا، بیا شما پیشی دارم، بیا۔ بیا۔ واہ۔ زبردست بھائی۔ مین استاد اشیں۔ تیرے ہی نام تک یہ ہر انتہا ہے۔ بھئی ما اتکگیں اے میوزیم ءِ توک ایں۔ ادا میوزیم ءِ توکا زہیر جان تو گندگا ادا وڑ وڑ چیزے ایر گندے۔ بیا اودا، ماسٹر سلیم انت تو ادا۔ او نا؟ اچھا۔ اچھا۔ ادا تاریخ ءِ کوانتریں چیزاں۔ اچھا، اے ہاں؟ اے اچھا۔ کوانتریں ہما کہ آبادی بوتگاں، ہاں۔ اے وڑا بنائینتگاں۔ زبردست بھائی۔ ادا برال آہگا گوں مارا یعنی کہ باز چیز ادا سرپدی رسگا، مئے ہرچی کہ کوہنیں ثقافت ءِ لہتے چیز ہستاں، لہتے بہر ہستاں کہ آہاں ادا ایراں، ما آہاں گندگا ایں۔ ندیستگاں، او۔ نوں شما ادا چیزاں چارانا برال ادا مئے کوہنیں ثقافتی چیز انچے کہ ما اش کتا، ما ندیستا، ادا ایراں۔ نوں بیا دیما رونے باریں۔ اے وجہ مئے نیمگا گوشگنت ٹپر۔ ادا اے ٹپر ترا ویڈیو پیش داراں کہ ٹپر چون بنائینا۔ ما کہ استیں مئے بلوچاں ٹپر بنائینتا، بلے بنانگا نیستا، بلے ادا ویڈیو چلائینگا انت۔ شرکن ٹپر وتا ٹپر چیر گیتکا سر وپتگاں، پر ہم داتا بلوچاں۔ اے چینے گیا؟ اوڑے چائنا۔ ہاں۔ بلوچاں۔ ہاں۔ شما چو گندگا کہ اے بلوچ ءِ کوہنیں دود و ربیدگیں۔ اے گدان ایں، اے گدان ایں، آ واجہ کسیں گوں سروزا نشتہ۔ او باقی آ ایریں آرا گوشن درنگ۔ آ درنگا یعنی کہ لوگ دیما درتکا نان صبرا ایر کتگا، شیکن ایر کتا، پرزونگ ایر کتا، آرا گوشن درنگ۔ اے ڈول ایں، انچو شما گندگا اے ڈول۔ وہدا چاہا چی آپ کشتا اے ڈولے سرا۔ باقی اے چوٹاں۔ او اے واجہ جند نشتہ، اے پلیتگی کشا ایرے، وقت پلیتگی بوتگا ہما تفنگ، اے پلیتگی کشا ایر انتے۔ او آ کسے سروزیں، ایشا دستائیں، او آ کسے بلوچی پشکے، زالبولے، اے کسے، ایشرا گوشن کل، کل، کلی گوشنتے، اے ہما اے پیش جتا سبرا، سیڑا گوں آکا بستا دروازگے پرے۔ آ، بلوچ اصل، آؤ۔ آؤ۔ بلوچ اصلی پوشاک ہمیش ایں۔ پاگ سرا، آؤ۔ اے کہ نشان ادا داتا، اے کلات یہ گئے۔ جیسے کہ سیڑھی پریں دا۔ آؤ، اے کلات برج، شرا گوشاں کلات برج۔ آ گلاس، اے دار وہدے مشک کشا چوناہا جنگ بی، گلاس سبرا ایر کنگ بی، ادا مشک گندگ بوگا نہ۔ انچو شما گندے کہ ما کستیں وتی سور و آروساں بانوراں چون سمبھیناں، اے کستیں وہدا بھی ہمے وڑ بوتا، اے مئے کستیں ثقافت ہما وقتی ایں، بانور سمبھینگ ءِ طریقہ ایں، بلے انگا کستیں ما کستیں وتی بلوچی علاقہ انگا وتی بانور ہمے وڑ سمبھیناں۔ ہاں، زندگ داشت۔ آ پدا گوانزگی توکا لونجانے، آ کسے منجا یارا گوشاں، آ دیما جتا، منجا پیش دار، آرا گوشاں چنڈل، چنڈل دیما منجا، منجا دیما چون جتگاں۔ ایشی بچا وہدے کہ وہدا بلوچ یکے لوگا کہ شتگاں گڑا دروازگ دپا اوشتاتا، اے وڑے دروازگ ٹکتا۔ بارے ہمدا ادا نہ ایں۔ انو لہتے ما تو ڈائریکٹ پتری۔ ٹھیک ہے۔ ہاں۔ چاروکاں، اے کستیں آنی و شے مرید ءِ ہما کستیں ڈیزائن ہم بنائینتگاں ادا ایراں۔ اے کوہ بنائینتا، اے کستیں ہما تئی سید گوشاں؟ اے سید ایں۔ اے آنی و شے مرید ایں، گوشان سرا داتا بھئی، بلوچی گد ایں۔ زبردست بھئی، شوق شوقیں دا انچیں چیز ہستا کہ تاریخی چیزاں اے میوزیم ءِ توکا۔ شرمند چاروکو، شما گندگا اے کستیں گلگل، اشرف شاہ گلگل۔ وہدا کستیں بلوچانی کرا موٹر نہ بوتا، بجلی نہ بوتا، گڑا اے وڑیں گلگل کستیں زرتا، اے ساد کہ بستا، اے سادا را گوشن شیماز۔ وہدے بلوچاں ایشی نام کتا شیماز، پدا اشرا بستے کہ ڈولے، اے وڑ چاہ توکا ایر داتا، پدا آپ کشتا۔ اے نوں ہما مئے کستیں کوہنیں ہما چیزاں ادا مارا پیش دارگا انت۔ انچو شما گندگا ادا لکھتا شمالی پنجاب۔ مئے بلوچانی کرا ہمے آپ ءِ کشگ ءِ طریقہ بوتا، کستیں شمالی پنجاب ءَ بھی طریقہ ہمے بوتا۔ اور دگہ یک چیزے ما شمارا پیش داراں کہ آ وہدا کہ مردماں گوک دوشتگاں، پس دوشتگاں، شیر کواں وڑا منتتگاں، اشاں کستیں اے طریقہ ایں۔ شیرانا اے وڑ منتتا، رگڑینتا چوشیا چوشیا، شیر کستیں روگن بوتگاں۔ انوں ٹیکنالوجی ءِ دور ایں، بلے ہاں، مشین آؤ۔ بلوچ ءِ ذہن یا مئے کوہنیں۔ بھئی، پلیں راج، اے فیض محمد بلوچ ایں، فیض محمد فیضوک، کہ آئی ءَ کستیں دمبورگ دستائیں و آ کستیں ایشی نام ہوں ادا لکھتا کہ اے صوبہ بلوچستان ءِ گے۔ و ایشی ءَ کستیں ادا ہما مجسمہ بنائینتا و ایر کتا۔ ادا مختلف یعنی کہ ہما ہند و دمگانی، جیسے بلوچستان ءَ بہ بان، دگہ ایریا ءَ بہ بان، آیاں درستانی ثقافت ادا جوڑ کتگ و ایر کتگاں۔ پلیں راج، اے سروز ایں، سروز کر ما دیستا، سروز کستیں مئے انگا دورا ہستیں۔ اے چو سروز ءِ اسٹائل ءَ کہ بلے بونے کمکے چو مزن ایں۔ کمانچہ، اے تقریباً کہ مئے بلوچاں جتا وہدا، بلے انوں مئے دورا نیست ایں۔ اے بینجو ایں۔ ادا شریں شریں شوقیں شوقیں تاریخی چیز ہستاں۔ پلیں راج، اے کستیں جنتر ایں۔ وہدا مئے کستیں ہما پیرکانی زمانگ ءَ اے سکا مشہور بوتا، گلہ بوتا یا کہ تئی برنجی بوتا یا کہ تئی جہے بوتا، ہمیشی سرا ڈلتا و درشتا، اے جنتر چو چکرینتا۔ انوں مئے زمانگ ءَ نیستا، مشینری دور ایں، بلے اے کستیں مئے وہدا بوتا اش۔ انچو شما گندگا کہ اے شما دیستا مثال کسانیں مٹکہاں، گونڈکیناں، گلاساں، اے واجہ بنائینگا ایں دا، جیسا کہ ایشیں، اے ہمیش طرح بنائینگا ایں دا، ایشیں بنائینگا ایں۔ باقی برے برے کہتے گلاس ہستاں، مٹکا وڑا ہاں، پلیٹ ہستاں، پیالہ ہستاں، ادھر ہمیش بنانے کی ہمے وڑ بنائینتے۔ چے دمان ایک بنائینی ہمدا۔ یہ مٹی ہے یا آکے سر بنانے کا انتے؟ اے انچیں چیز بوتگاں کہ ما ویڈیو انت کو دیستگاں، ٹی وی انت کو دیستگاں، فلم انت کو دیستگاں، مرچی کستے ما دیم پہ دیم ایشاں گندگا ایں۔ پلیں راج، ما ادا اتکگاں اسلام آباد ءَ، اے جاگہ ءِ نام دامن ءِ کوہ۔ اے دامن ءِ کوہ، اے چپ و چاگرد شما گندگ ءَ سکا سبز انت و سکا ڈولدار انت۔ و پدا دگہ انچیں جاگہ ہستاں کہ آ مزید کہ ہستیں خوبصورت انت، مزید ڈولدار انت۔ نوں بیا ما شما رواں دیمترا پیش داراں کہ ادا دامن ءِ کوہ ءَ چونیں شوق شوقیں، چونیں زیبائیں جاگہ ہستیں۔ ما گوں سنگتاں ادا اتکگیں، ریاض بوسلیں و ظہیر شادیں و سلیم صادقیں۔ مئے یعنی کہ اے میتاپ آرٹ کلب بلیدہ ءِ ازمکار ما ٹوٹلیں ادا تر و تاب ءَ اتکگاں۔ ہما سنگتاں، ہما واجہاں کہ مارا اے تر و تاب ءَ کمک کتا، آہانی گوں دل ءِ جہلانکی ءَ منتوار۔ سلامت باتے۔ شما چو گندگ ءَ ادا دامن ءِ کوہ ءَ ما اتکگیں، ادا شادواں گندگ ءَ شما۔ شادوی گونڈوکے چکاں ٹوئیناں۔ اے انچو ادا مچیں ادا ٹیٹ چکرگا ہاں۔ اشیں۔ شما گندگ ءَ اشیا شادوی وارتو۔ اچھا۔ گندے۔ تقریباً اے نوں مزن ایں۔ گندے؟ چک و نماسگاں گتا شرا۔ آؤ، چک و نماسگاں گتا۔ بھائی، ما ادا اتکگیں، اے انوں شما گندگ ءَ اے اسلام آباد ءِ پوریں آبادی ایں۔ ادا کہ ہستیں دامن ءِ کوہ کہ اے جاگہ ءِ نام ایں۔ ہاں، زہیر جان؟ ہاں، بالکل۔ آ پدا اسٹیڈیم ءَ بچا۔ گندے؟ اودا لیب ءَ ریاض بچا اسٹیڈیم۔ ہاں، اسٹیڈیم ایں۔ لیب ءَ پوریں اسلام آباد ءِ ندارگ ءَ پورا ہی آ۔ شاہ فیصل مسجد ایں۔ ہاں، فیصل مسجد آ سیڈا ایں۔ وہدے کہ ادا اوشتے گڑا اے تا پورا یعنی کہ ندارگ شریں وڑیا درائیں۔ چی گوشے ماسٹر؟ زبردست بھائی۔ بھئی، ما اتکگاں ادا، انچو کہ شما پشتا گندگا اے فیصل مسجد ایں۔ اسلام آباد ءِ توکا، یعنی کہ اے مشہوریں یک پوائنٹے و مشہوریں مسجدے۔ ما گوں سنگتاں اتکگاں ادا فیصل مسجد ءِ تر و تابا۔ شمارا ہم فیصل مسجد ءِ توکا ما پیش داراں۔